السلام عليكم البنات، كي راكم؟ لاباس عليكم؟ مرحبا والف مرحبا. اليوم نهار جديد ان شاء الله، فيديو جديد ان شاء الله يدخل علينا بالصحه والستر. وهذا الفيديو جات ما بتيت فيه صافي، بنتي جات عندي، جيت ناوياها جينا 78 وقالت لي باغي ندير بتي كاطو، قلت لها داكور، وقالت لي انا اللي نديرها، قلت لها داكور. هيا معكم بنتي. Salut, j'espère que vous allez bien. Aujourd'hui, j'ai voulu faire un gâteau à la vinoise. C'est une vinoise à la pomme. On va commencer à mettre les œufs. On met 3 œufs. صافي هاد الكاطو اللي 3 حبات بيض وكاس ونص تاع لافارين هكا. Oui. السكر شحال؟ Et on met un verre de sucre. وكاس تاع السكر، 3 تاع البيض وكاس ونص تاع لافارين وكاس سكر. Après, on met le sucre. On va faire monter après les œufs. صافي دوك باغي تخلط السكر مع البيض ونعاود نرجع لكم. Regardez, maintenant, je l'ai bien fait monter en mousse. Là, je vais le poser sur le côté. Et je vais prendre la farine. J'ai pris un verre et demi pour 3 œufs. Là, je commence à... باغي دير كاس ونص تاع لافارين، كاس ونص تاع لافارين في 3 تاع البيضات. Et je fais ça pour comme ça, quand je mélange, ça me fait pas de grumeaux. ديري فيه لا ليفور. Non, ça monte tout seul. عندنا البنات البرد، كانت عندنا صباح الشتاء ودوك راها حبست شويه، بصح عندنا واحد البرد. On retrouve ça, on pose sur le côté. Je prends la moitié d'un verre, le même verre. Là, regardez, j'ai bientôt fini. Regardez, maintenant je prends la spatule et je le mélange à la main avec la spatule, mais je dois garder la mousse. صافي ما تخلطوش هكا بالزربه، غير بشويه طلعوا من التحت ودخلوا لافارين باش تقعد طالعه العجينه، تقعد طالعه، باسكو هذه ما قالت لك ما يجيش فيها لا ليفور. هيا كي تكمل راني نعاود نرجع لكم. خلاص خلطتها، دوك ديرها في المول. هذه جات فيها 3 تاع البيض وكاس ونص تاع لافارين ونص كاس تاع السكر. Oui, un verre ou comme vous voulez en fait. كيما تحبوا، زعما تحبوا الكاطو يكون شويه سكري ديروا كاس، ولا ما يحبش يدير نص. Regardez, là j'ai bientôt fini. Regardez, là je l'ai bien mis, je l'ai mis sur le moule. Et là ça va aller 25 minutes en four à 180 degrés. دوك نسويه لها من الهيمه راش مساويه بيان، وندخلو في الفور بوندون 25 دقيقه. Là c'est bon, c'est prêt, on va aller le mettre au four. Là regardez, je vais faire la meringue, mais je vais pas la faire cuire, je vais la faire comme si c'était la crème du dessus. Du coup je vais prendre un œuf. Ça fait pas très de la crème. Oui, voilà. Et je vais le casser. Je vais mettre ça dedans. Ça sert à séparer. Regardez, là c'est bon. Et de 1. Le jaune d'œuf, on l'utilise pas.
on prend le deuxième. Le glaçage, c'est comme vous voulez, la portion que vous voulez. Nous, on va faire au-dessus et au milieu. الكلاصير بغا ديري في الوسط Oui. ومن الفوق. Oui. انا هاد الكاطو ما نعرفهاش. Ça va pas trop descendre. C'est pas grave. معليش حطيها مليح. C'est bon. Maintenant, on va mettre une pincée de sel maintenant parce que si je le fais mousser, ça va directement descendre. Vous mettez pas beaucoup. Ça, c'est bon, on le met sur le côté. Et là, je vais le faire monter en mousse. Et quand ça va mousser, de plus en plus, je vais rajouter du sucre. Regardez, là, je l'ai fait monter. Et pour savoir que c'est bien solide, on le retourne. Et là, ça tombe pas. Du coup, là, je vais rajouter du sucre de plus en plus. En même temps, je mélange. C'est parti. صافي خصها دارت لابموس خدمتها. Oui, mais là, elle est encore nature. Du coup, on va mettre un peu de sucre. فوالا عاده ناتور دوك تزيد فيها السكر باش تولي سكري. Et c'est pour ça, dans le gâteau, je vous conseille de ne pas mettre beaucoup de sucre parce qu'on va rajouter la crème qui sera sucrée. داكور. ما شاء الله على بنتي. دوك راها تزيد في السكر غير شويه شويه. Oui, parce que si on met beaucoup de sucre direct, ça va devenir tout liquide et vous le jetez, ça sert plus rien, ça sert à rien. لو سكر دير غير بالشويه وتخلط شويه تخلط تكمل. Ouais. هي ديري دوك. Là, regardez. هي بقى تكلم معكم بالعربيه قلت لها تكلمي بالعربيه ما تعرفش مليح مي قلت لها Dans le cas, c'est encore bien mousseux. Il me reste encore tout ça comme sucre. صافي هذه فرنسي هذه اون arabe. Vers il est encore قاعد السكر. Et en fait, on rajoute peu à peu comme tout à l'heure. تسمى غير السكر اللي قلتي عربيه. Ouais. Dans le cas, je vais vous donner une technique. Vous faites ça et quand vous sentez le sucre, ça veut dire c'est pas encore prêt. هذا ما دارش السكر. Oui, voilà. D'accord. Du coup, on continue. Je prends beaucoup de temps parce que si je rajoute tout direct, ça devient liquide. ياخذ هذا الوقت شويه. ياخذ الوقت. C'est pour ça que je vous conseille de mettre le gâteau à cuire et vous faites la mousse en même temps. Parce que sinon, ça prend beaucoup trop de temps. شوفوا البنات السكر هذا هو. Mais en fait, j'ai pas tout mis parce qu'elle est trop sucrée. صافي كي تذوقوا تقوا سكري ما ها هو وين السكر اللي قعد. صافي دارت نص تاع الكاس. صافي جا نص كاس في 3 تاع البيض. Oui. Et en fait, maintenant, on va attendre que le gâteau cuit. Pour comme ça, on le coupe en deux. Et vous verrez la suite après. والتفاح كي ديري Oui. Et en fait, là, après la pomme, je vais l'éplucher. Et je vais la couper en petits morceaux. صافي تنقيه وديرها دي بتي Oui, مورسو. voilà. Et avant de mettre la crème, tout, on va prendre du lait. On prend du lait et on met du lait dans le gâteau pour comme ça c'est pas صح sec. حتى من نخرجوا الكاطو تسقيه بالحليب. دوك تقعدوا معنا ودوك تشوفوا لا سويت. شوف بنتي كي شاطره. تاجيه ما شاء الله على بنتي. باغي نشدها كاع لي فاكونس عندي باش تقعد ديري لي كاطو. صح. اوكي داكور. تعرف تخدم الشقا تغسل المواعين وتسيق ودير الماكله وتعجن ودير كلش.
Là, on va éplucher les pommes. Et quand j'ai fini, je vous montre comment je vais les couper. Parce que en fait, c'est un peu comme vous voulez. دوكا هات تنقف التفاح ودوك دير دي بتي طرونش صغار وابخي دوك توريكم ولا الكاطو ساي هو طاب بغيت تكوبي en deux. Et je vais mettre du lait dans le gâteau. حتى كي Oui, en fait, il faut attendre que le gâteau refroidit pour mettre la crème parce qu'après, elle va fondre. تخلي دوك الكاطو راه عاد شويه سخون دونك حتى كي يبرد وتعمرها بديك لا كريم من الداخل ومن الفوق. ودير فيه التفاح ديري هكا خضر ولا ديري في Comme vous voulez, vous pouvez le faire caraméliser, vous pouvez le mettre comme ça. قادرين نديروه في السكر شويه ما يطيب شويه ولا ديروه هكا خضر. دوك انا نديرها في الماء وندير فيه شويه تاع الحسل ونخليه يطيب. ندير فيه شويه تاع القرفه نخليه يطيب شويه قد ما يتعسل شويه بخينا نديروه فوق لا طاخت. دوك كي تكمل التفاح ونبغوا نخدموا ولا نعمروا هاد الكاطو نعاود نرجع لكم. شوفوا البنات الكاطو كيما طاب راه كوبيته اون دو ها هو لا موتي وها هو وين وهذه لوطخ موتي ها هي ما تجي لا معجنه لا والو ما فيهاش لا ليفور. Et là on va commencer à mettre le lait. دوك رفدي الكاس عندك باش ما تقطعيش. On commence d'abord par les contours pour savoir où tu mets le lait. صافي دير في الدائره كاع على الكاطو باش يشرب هاد الحليب. وكما قبيله قلت لكم باغي ندير التفاح نديره يطيب ندير شويه حسل ونديرها فوق الغاز. ابري جاتني التفاحه راها طايبه شويه ما بغيتش نديرها. اللي يكون عنده التفاحه شويه عاصي يدير فيه شويه تاع السكر ويديرها فوق الغاز. Là c'est bon, j'ai fini le cercle et on va commencer à mettre au milieu. Vous faites la même chose avec l'autre côté. فاني الجهه الاخرى دير فيها Oui. تما هذه تشربوها بالحليب وابخي الاخرى فاني تشربوها بالحليب ولا هذه فاني هاد الكاطو قادرين باش تعصروا حبه ليم ولا حبه تاع تشين وديروا لها كيما رانا نديروا الحليب فاني تجي بنه تاع الليم تجي زعما. Là vous touchez et quand c'est mouillé vous commencez à mettre la crème. صافي هنا درت الحليب غير في وحده وباغي دير عليها لا كريم وتعاود دير لا دوزيام. رفديها قربيها حداك باش ما وخري داك الحليب نتي. Ça c'est pour tout à l'heure. On la prend et on commence à mettre. On dit bismillah. هذه قادرين ديروها باي فاكهه تكون عندكم بالبنان ولا بالفخاز اي حاجه تكون في الدار عمروا بها الفاكهه ولا بالتوت هذاك البري. دوك ابخي لي دارت لا كريم دارت الحليب ابخي دارت لا كريم ودوك راها تستف التفاح. قادرين هذاك في بلاصه التفاح ديروا اي فاكهه ديروا لي فريز ديروا البنان ديروا هذاك التوت ديروا. لا سي بون. وهاد التفاحه ما درتهاش ما طيبتهاش مع الاخر راها نورمال باسكو راها شويه طايبه. دوكا تعمر شوف هادو درتهم دي بتي طرونش هادو جو من الفوق وهادو درتهم كيما الهلال هما وين يجوا في الوسط. Quand j'aurai fini, je fais la même chose de l'autre côté. كي تكمل هادي دير الاخرى فاني دير لها الحليب وفاني وديرها فوق هادي ودير من فوق لا كريم ودير التفاح تجي كيما لا طاخت. دوكا تعمر شوف هادو درتهم دي بتي طرونش هادو جو من الفوق
وهادو دارتهم كيما الهلال، هما وين يجوا في الوسط. Quand j'aurai fini, je fais la même chose de l'autre côté. كي تكمل هادي دير الاخرى فاني دير لها الحليب وفاني وديرها فوق هادي، ودير من الفوق لا كريم ودير التفاح، تجي كيما لا طارت. دوك هادي لا دوزيام بارتي فاني باغي تعمرها بالحليب، واللي ما يقدرش الحليب يدير ان سيترون وكريتاج. Et aussi on met pas beaucoup pour comme ça on peut la retourner. ما تكتروش فيها الجي ولا الحليب باش تقدروا ديروها فوق الاخرى. التحتانيه كتروا فيها شويه مي الفوقانيه نو. Mais vous faites la même technique, vous mettez tout autour. Là aussi on va mettre au-dessus, c'est pour ça que je vous ai dit de pas trop mettre en dessous. ما تكتروش الحليب من الداخل في لا دوزيام باش تقدروا ترفدوها وديروا من الفوق الحليب. Là vous pouvez mettre comme vous voulez. هذاك بالسيترون بالك تجي احسن من الحليب نو. Ouais. En fait c'est chaque goût vous pouvez mettre tout ce que vous كون voulez. درناها بالسيترون انا بس السيترون كاين. Bah on peut en mettre. Mais après. Non donc c'est trop tard. Oui. Mais si on refait une autre fois la tarte on changera de goût. Même تجي les tranches تاع التشين لداخل. Oui, en fait vous mettez tout ce que vous voulez dedans. غادي التشينه فاني نديروها في السكر شويه وابخي نعاودو نستفوها ونعصروا فوقها التشين تجي شابه. اي حاجه تبغوا ديروها بالتشين بالليم باللي فخاز اي حاجه، غير الليم ولا التشين ديروه في شويه تاع السكر وديروا شويه باش يحلى. شوفوا دوكا درت هنا الحليب فوقها، وهادو لي كوتي قادرين تقطعوهم ديروا كاع ولا ديروا مول، تقطعوا تدخلوا المول باش ما يقعدوش هاد لي كوتي يبانوا. انا ما بغيتش، قلت لها خليهم هكا رانا غير واحنا. ودوك باغي دير الموس فوقها، لا موس ديرها من الفوق وابخي دير التفاح كيما هكا. Oui. On va direct tout mettre. Et aussi vous pouvez la décorer sur le côté. Après quand on a fini on met les pommes au-dessus. ابخي دوك البنات هو الكاطو راه وجد، وحطينا شويه قهيوه بالحليب انا وبنتي. ها هو وينه دارت له منا في لي كوتي، دارت له الفيرميسيل. وقعدوا معايا دوك نوريكم في الطرف منه. ريتاج بيان اروحي بنتي روحي. هيا قولي لهم بالسلامه. Au revoir, j'espère que ma recette vous a plu et on vous montrera quand on va le découper. D'accord. J'espère que vous allez vous abonner, liker et partager la vidéo. Inch'Allah. Au revoir. هيا وين لا طارت راها وجدات، انا قطعت منها. ها هو وين الطرف تاعها. وبهذا الشيء نقول لكم البنات مع السلامه ودمتم في رعايه الله وحفظه. بيزو عليكم.